اڄ دی اے میݙی ویڈیو ضلع ڈیرہ غازی خان دے ہک خوبصورت قلعہ دی اے، جیکوں شیش محل وی آکھیا ویندے۔ اے قلعہ ضلع ڈیرہ غازی خان دی حدود اچ واقع ہے اور اپݨی خوبصورتی اچ بے مثال ہے۔ ضلع ڈیرہ غازی خان دے ٻہوں سارے لوگیں اڄ تک ایں قلعے دے بارے کائنا سݨیا ہوسی۔ جیویں کہ تساں ڄاݨدو کہ ضلع ڈیرہ غازی خان ہک قدیمی تے تاریخی شہر ہے۔ اڄ وی ضلع ڈیرہ غازی خان دے وسط دے اندر سردار نواب غازی خان میراݨی دا مقبرہ موجود ہے، جیڑھا کہ بظاہر مغلیہ آرکیٹیکچر دے اتے تعمیر کیتا ڳئے، کیونکہ نواب غازی خان وی مغلیہ شہنشاہیں دے زیر کنٹرول ہا۔ ایویں ہی اے شیش محل وی مغلیہ دور دی علامت ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میں ایں وقت موجود ہاں ضلع ڈیرہ غازی خان دی تحصیل کوٹ چھٹہ دا علاقہ چوٹی زیریں دے اندر، جیڑھا کہ ہک ٻہوں ہی تاریخی شہر ہے اور قدیمی شہر ہے۔ ایں شہر دے اندر ہک قلعہ چوٹی وی موجود ہا، جیڑھا کہ موجودہ سردار جعفر خان لغاری مرحوم دے زیر کنٹرول ہا۔ ایں قلعے دے اندر ڄلدوں، تہاکوں ایں قلعے دا ماحول وی ݙکھیندوں اور ایں قلعے دی تاریخ ڄاݨݨ دی کوشش وی کریندوں۔ اے ٻہوں خوبصورت قلعہ ہے، جیڑھا کہ وقت دے نال نال رینوویٹ کیتا ڳئے اور اینکوں سنبھال اچ رکھیا ڳئے۔ ایندے وچ ٻہوں خوبصورت کم تھیا کھڑے۔ اے ساری عمارت تہاکوں ݙکھیندوں ایں ویڈیو دے اندر۔ ساݙے نال رہسو، ساری ویڈیو کوں مکمل ݙیکھسو۔ شکریہ۔ ایں قلعہ دی تاریخ ڄاݨݨ کنے پہلے بلوچ قبائل دا مشہور قبیلہ لغاری دی تاریخ دے بارے ڄاݨݨا پوسی، کیونکہ ایں قلعے دا براہ راست تعلق لغاری قبیلہ نال ہے، کیونکہ 500 سال پہلے اے قلعہ بطور انعام لغاری سردار کوں تحفے اچ ݙتا ڳیا ہا، کیونکہ انہیں مغلیں نال وفاداری دا ثبوت ݙتا ہا۔ بلوچیں دی ابتدا سب کنے پہلے قفقاز کنے مشرقی بحیرہ روم دی طرف ہجرت کنے تھئی۔ ول انہیں جنوبی ایشیا تے پنجاب اور سندھ دی طرف ہجرت کیتی۔ لغاری بلوچ قبیلہ سب کنے پہلے بلوچستان دے ضلع بارکھان اچ آباد تھیا۔ ول 500 سال پہلے نمرو پہاڑی دے اتے آباد تھیا، جیندا ناں بعد اچ ہک انگریز دے ناں دے اتے فورٹ منرو رکھ ݙتا ڳیا۔ ایں علاقے کوں تمن لغاری دے ناں نال سݙیا ویندا ہا۔ ڈیرہ غازی خان دے علاقہ چوٹی زیریں دے وچ سب کنے پہلے بلوچ امداݨی قبائل the control ہا۔ ول سردار غازی خان میراݨی دی مدد نال لغاریاں اتھاں ہجرت کیتی اور ایں علاقے کوں امداݨیاں کنے کھس کے فتح کیتا۔ ایں شہر چوٹی زیریں کوں ہݨ لغاری قبیلہ the head quarter وی آکھیا ویندے۔ لغاری قبیلہ دے لوگ زیادہ تر بلوچی اور سرائیکی زبان اچ ڳالھ کریندن۔ لغاری قبیلہ شروع کنے ہک جاگیردار قبیلہ ہا۔ لغاریاں نے شمال دے وچ ڈیرہ اسماعیل خان تک، جنوب اچ رحیم یار خان، مغرب اچ بلوچستان دے ضلع بارکھان تک حکومت کیتی، جتھاں لغاری قبیلے دے لوگیں کنے اڄ وی 75,000 ایکڑ زرعی زمین موجود ہے۔ لغاری بلوچ قبیلہ میر چاکر خان رند دے زیر کنٹرول قبائل وچ سب کنے وݙا قبیلہ لغاری بلوچیں دا ہا۔ شیر شاہ سوری نے میر چاکر خان رند کوں پیغام بھیڄیا کہ او اپݨے مفاد کوں مستحکم کرݨ واسطے مغلیں دے خلاف میݙا ساتھ ݙیوے۔ میر چاکر خان رند نے ایں پیشکش کوں سراہیا، لیکن انکار اچ جواب ݙتا، کیونکہ بلوچ اپݨی وفاداری اچ کافی مقبول ہوندن۔ میر شہداد خان رند دی کمان اچ میر چاکر خان دی فوجاں فارس وچ طویل جلاوطنی دے بعد سن 1555 وچ شہنشاہ ہمایوں دی مغل فوج اچ شامل تھیاں۔ میر چاکر دی فوج کنے مضبوط تھی کے شہنشاہ ہمایوں فارس کنے واپس ول آیا اور دہلی دے اتے دوبارہ قبضہ کر گھدا اور سن 1556 وچ شیر شاہ سوری دے خاندان کوں بے دخل کر ݙتا۔ میر چاکر خان رند دی ایں وفاداری کوں ݙیہدیاں ہوئیں شہنشاہ ہمایوں نے بلوچ قبائل وچ ڈھیر ساریاں جاگیراں تقسیم کر ݙتیاں۔ حالانکہ پہلے وی بلوچ کافی جاگیریں دے مالک ہن، لیکن انہیں جاگیریں اچوں ٻہوں زیادہ حصہ لغاری قبائل کوں وی ملیا، کیونکہ لغاری قبیلہ میر چاکر خان رند دے زیر کنٹرول قبیلیاں اچ سب کنے وݙا قبیلہ ہا۔ اے جاگیراں بلوچستان دے بارکھان اور ڈیرہ غازی خان دے علاقیاں دے وچ موجود ہن، جیندے وچ اے قلعہ چوٹی وی موجود ہا، جیرھا کہ اڄ وی لغاریاں دے زیر کنٹرول ہے۔ 500 سال پہلے شہنشاہ ہمایوں نے شیش محل سردار محمد خان لغاری کوں بطور تحفہ انعام وچ ݙتا۔ اے قلعہ ہݨ وی سردار محمد جعفر خان لغاری مرحوم دے زیر کنٹرول ہے۔ انہیں اپݨی حیات اچ ایں قلعے دی تزئین و آرائش دے اتے ٻہوں زیادہ توجہ ݙتی اور اڄ وی اے قلعہ اپݨی اصلی حالت دے اندر موجود ہے۔ ایں قلعے دے اندر ہک میوزیم وی بݨایا ڳئے، جتھاں ایں علاقے چوں نکھتیاں مختلف چیزاں لاتھین تھیاں۔ مرحوم سردار جعفر خان لغاری تے انہیں دے خاندان دیاں قبریں وی ایں قلعے دے اندر موجود ہن۔